الزكاة وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. پڑھدے ہو۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. مالک الملک بادشاہ کلام حق دا ثواب، لنگر نیاز دا ثواب، 14 معصومین علیہم السلام دے دربار چ جو کچھ ملے، تمام مومنین کرام مرحومین، ماتمداران حسین مرحومین، ملت دے شہداء مرحومین دے روح پرفتو کوں پہنچے، انہاں دا صدقہ۔ مرحوم مغفور مہر محسن علی، مہر سرفراز علی دے روح پرفتو کوں پہنچے۔ انہاں دیاں قبراں تے رحمت فرما، درجات بلند فرما۔ میݙی سئیݨ دی عزت دا صدقہ جوار امام حسین علیہ السلام نصیب فرما۔ انہاں بھائیاں دا اتفاق و اتحاد نصیب فرما۔ انہاں دے رزق مال اچ عزت عطا فرما۔ کریم اللہ، رسول دے پتر دا صدقہ، جتنے موالی آئے ٻیٹھن، ساریاں دے گناہ معاف فرما۔ میݙی سئیݨ دا صدقہ، اے وستی، اے ویڑھا، محافظت امام زمان نصیب فرما۔ وارث برحق دا جلد ظہور فرما۔ صلی علی محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یا علی، نعرۂ مشروطیت، امام زمانہ صلوات۔ اللہم صل علی۔ جیو، بسم اللہ۔ ہک صلوات امام زمان دی آمد تے پڑھو اچی کر کے۔ میݙے وطن عزیز دے حلالیاں موالیاں، صلوات حسین تے واجب سمجھ کے پڑھو۔ اجازت ہوئے تو میں ذکر پاک شروع کر دوں۔ دعا منگیج ڳئی، صلوات نعرہ ہو ڳیا، ڈیوٹی شروع ہو ڳئی۔ اے کوئی حیرانگی والی بات نہیں بھئی پہلے کیوں اٹھی کھڑے، میں پہلے ہی پڑھے، پچھے ہی پڑھے، ادھ اچ ہی پڑھے۔ تقریباً اس امام بارگاہ اچ ضرغام عباس تے میں نوکر ڈھیر مجلساں پڑھی۔ لنگر ہے بادشاہ حسین دا، کھاوݨا ہے حلال کرݨے۔ سجاد میاں، جیکوں کوئی دروازہ کائنات اچ نہ جھلیندا ہووے، اوندی بخشش دی آخری اپیل دا نام ہے حسین۔ جیکوں زمانے تے ٹھکرایا ونڄے، دھتکاریا ونڄے، کائنات اچ جیندا کوئی وسیلہ نہ ہووے مہدی، زمانے دا سلطان حسین مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، بلا جھجک میݙے بوہے تے لڳا، میں تیݙی بخشش دا ٹھیکیدار ہاں۔ سݙیندا ہر کوئی نوکر ہے۔ کوئی نوکر نمک حلال ہوندے، کوئی نوکر نمک حرام۔ ہیں اساں ہی نوکر۔ تہاݙے وسیب دا آدمی ہاں، تہاݙی ٻولی اچ مجلس کھڑا پڑھداں۔ حلال کرݨ والے نوکر دی ٹور ہی ݙس ویندی۔ بندہ لنگر حسین دا کھاوے تاں نی مکدا۔ کھاوے لنگر۔ پروں اوروں جویݨ ملے تے بندہ سئیں کوں بھونکݨ لڳ ونڄے تاں فائدہ تاں کوئی نہیں۔ میرے اللہ بادشاہ نے قرآن اچ فیصلہ کیتے، میں مومن دے قاتل کوں نہ بخشیساں۔ سزا جزا جہنم ݙیساں۔ اللہ مومن دے قاتل کوں نہیں بخشیندا، حسین دے قاتل کوں جنت بھیجیندے۔ انہ علی کل شیء قدیر دی آیت دی ٹیک گھن کے ہک مولوی بھونکے حسین کوں۔ پر او نوٹنگ ملی ہوسی نا۔ اللہ قدرت رکھدے، جو چاہے کرے۔ کتھائیں کتھائیں اللہ ہی قدرت نہیں رکھدا، اللہ آپ جیہاں اللہ نہیں بݨا سڳدا۔ اللہ شادی نہیں کر سڳدا، اللہ محدود نہیں تھی سڳدا، اللہ شکل انسانی اچ نہیں آ سڳدا۔ اللہ زبان نہیں رکھدا، اللہ وجود اطہر نہیں رکھدا۔ قرآن دی نفی کیتی ہے، رسول دے حکم کوں بھونکے، حسین کوں بھونکے۔ اڳے سنی بحث کریندے ہن، اے جملے او وی نہیں آہدے، ایہو کجھ آہدے ہن، میاں تساں شیعہ بادشاہ ہیوے، اللہ یزید کوں بخشے چا تاں تساں کیا کریسو؟ امام حسین دے بارے نین بھونکدے۔ سعودی عرب دا کھوٹا ٹکر کھا کے حسین کوں سنڄاتا نیوی، بھونکدا رہے۔ کائنات دا او سلطان حسین۔ میݙا مولا حسین آہدے، خرچہ کر، زواری تے آ۔ میݙی قبر چم، میکوں پتراں بھراواں دی مکاݨ ݙے، ولا گھر ول ونڄ تے سچیندا ٻیٹھا ہوویں جو اڄاں ہی میݙے گناہ ہوسن۔ حسین آہدے، میݙی کریمی تے شک کیتے ای۔ میری لڄپالی تے شک کیتے ای۔ توں حلال دا نئیں، حرام دا ہے۔ میں حسین پیا آہداں، تیرا قبر اچ وی ضامن ہاں، تیرا حشر اچ وی ضامن ہاں۔ وݙے وݙے گناہگاراں دی بخشش کرائی حسین۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے شریفو، مجلس ہی میری آپݨی تے پڑھݨ آلا ہی میں آپ۔ آکھے تاں غریب دی غربت دا ہک لفظ آکھݨا چاہنداں۔ خدا دی تقدیر تے ہتھ رکھ کے، اکبر دے گھوڑے دی کوچ نپ کے، سڄے ہتھ نال اشارہ کر کے آہدے، آ بے وطن پیو چڑھائی۔ جابر بھائی توں گھن کے او مہدی دی کنڈ پچھوں جیڑھا ٻچہ ٻیٹھے نا، اتنے تک ہر کہیں دی ہنج دا ضامن ہاں۔ کہیں پڑھے میکوں پتہ کوئی نہیں، جیڑھے ویلے دا میں آ ٻیٹھاں، کہیں نہیں حسین دا سوہݨا پتر پڑھیا۔ صحیفہ سجادیہ اچ علی زین العابدین فرمیندن، نماز لدھا تھی کے پڑھی کر۔ لدھا تہاݙی زبان ہے، لالچ نال پڑھی کر۔ سجدہ گاہ تے متھا ٹیکیا کر نور۔ رت رووݨ آلا امام آہدے، سجدہ گاہ تے متھا ٹیک کے اوکوں چمیا ای کر۔ روویں تاں سر چا تے میݙو ݙیکھ، باقر دا پیو رت رو کے ٹھڈا ساہ بھر کے آہدے، جیڑھا سجدہ گاہ کوں چمے، ایویں سمجھے میݙے اکبر دے سینے تے بوسہ ݙتس۔ واہ واہ، واہ واہ۔ نہ آوے ہنج تاں بندہ نصیب دا شکوہ کرے۔ علی زین العابدین آہدے، جیڑھا بندہ سجدہ گاہ کوں بوسہ ݙیوے، ایویں سمجھے میݙے اکبر دا زخمی سینہ چمے۔ واہ واہ۔ میݙا ٻہوں پیار ہئی، میݙے بزرگ ہن، مہر سرفراز علی، مہر محسن علی، انہاں دے ایصال ثواب دی مجلس ہے۔ ساری وستی ہے میݙا حیا کریندی، میں انہاں دا کریندا، اے میݙا کریندی۔ میں اپݨے بزرگاں دے ایصال ثواب واسطے ہک جملہ حسین دے سوہݨے پتر دا پڑھداں۔ اتھوں ہی شروع پیا کرینداں، چڑھایا پیو اے، لہایا امت اے۔ جیڑھا چڑھاوݨ آلا اوں واڳ نپ کے چڑھائے، جئیں لہائے اوں واڳ نہیں نپی۔ اوں ݙوہاں ہتھاں کوں چھک ݙتی ہے، اکبر دے ݙوہیں ہتھ سینے تے آئن۔ رو سڳو تاں میݙو ݙیکھو، سڄا پیر رکاب اچ آئی، منہ زمین تے آئی۔ خیمے آلے پاسے ݙیکھ کے آہدا، بابا، جیکوں مصلیٰ چھوڑ کے چمدے نہ رڄدا، او پتر لہہ ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے حسین دے نوکرو۔ بھلا ہووے میݙے سائیں دے ماتمیو۔ چر جگ جیوو شبیر دے مکاݨیو۔ میں وطن دا نوکر تاں جھولی چا کے دعا کر سڳداں۔ اݙو پتر مٹی تے لتھے، پیو توں مصلیٰ چھٹے۔ ذاکر مولا دا ٹھیک کرو یار، اوئے ٹھیک کر، موبائل بند کر یار۔ میݙے مولا دا ذاکر ہائی، بھرا ہی مصلے تے، بھیݨ ہی مصلے تے۔ بھیݨ دے مصلے دے سراندوں آ ٻیٹھے، سر تے بوسہ ݙے کے آہدے، جیکوں اوکھا پالے، اوکوں امت لہا چھوڑے۔ تھوڑے بندے رنن، ڈھیر نہیں رنے۔ قرآن چایا میرے سر تے رکھ، سیداں دے گھر دے وݙے قضیے دا ناں ہے علی اکبر۔ جیندی ماں پردے داراں اچ ٻہہ کے آہدی ہے، ہنج جو نیوی پئی آندی، تیکوں کیڑھا پتہ ہے میں کیݙا اوکھا پالے، پیو کتنا اوکھا چڑھائے، امت کتنا اوکھا لہائے۔ بھلا۔ اماں دی ڄائی، سوہݨا پتر لہہ ڳئی۔ بی بی آہدی ہے، چاوݨ نہیں ڳیا؟ حسین آہدے، وینداں، کجھ منگݨ آیاں۔ آہدی ہے، ہݨے تاں اکبر منگئی، ہݨ کیا منگدیں؟ غریب آہدے، تیرے سر آلی چادر۔ اتنا سوکھا تاں نہیں لتھا۔ بھلا۔ چاوݨا پتر ای، منگدا چادر ہیں۔ غریب آہدے جیڑھے ویلے دا آکھس نا میں لہہ ڳیاں، میری کمر ترٹ ڳئی۔ چادر ݙے کمر نال ٻنھداں، 9 لکھ ہے۔ پتر چاوݨ ویندا، متھا چم کے آہدی ہے، زمانے دا ناظم ہے، ہک وعدہ کر، جیندا ملیسیں؟ بھیݨ دا سر چم کے آہدے، جیڑھی حالت اچ ہوسی جیندا۔ چادر نال کمر ٻدھی، در تے حسین ہے، 9 لکھ دا رش ہے۔ جھݨدا اٹھدا، جھݨدا اٹھدا، جھݨدا اٹھدا، 17ویں ٹٻے تے حسین ہے۔ پراݨی ذاکری ہے، ہک فقیر کاسا سر اچ مار کے آہدا ودا، ہائے جوان۔ شبیر مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، کوئی جوان ونڄائی؟ آہدے، یوسف توں زیادہ سوہݨا ہئی۔ تھک پئے ہو۔ مظلوم آہدے، ٻہوں سوہݨا ہئی۔ ہتھ ٻنھ کے آہدے، ٻہوں سوہݨا ہئی۔ غریب تریجھی دفعہ پچھے، ٻہوں سوہݨا ہئی؟ شبیر جلے پچھے نا، ٻہوں سوہݨا ہئی؟ فقیر ہتھ ٻنھ کے آہدے، تیں ݙٹھا جو ناہی۔ وت پچھس، ٻہوں سوہݨا ہئی؟ کاسا رکھس چا، قدماں تے ہتھ رکھ کے آہدے، من ونڄ، جیندا ہی ہئی ٻہوں سوہݨا۔ غریب آہدے، ہک میݙے ہی ٹر ڳئے، آ نشانیاں رلاؤں۔ پچھ، کئی نشانی ݙس۔ آہدے، پٹکا لال ہئی۔ مظلوم آہدے، میں تاں سفید بݨایا ہئی۔ سمند گھوڑے دا سوار، واڳ نپ کے چڑھائم۔ آہدے، اللہ ڄاݨے مدینے کیڑھی بھیݨ رہندی ہس۔ جیڑھلے جنگ توں فرصت ملدی ہس نا، ٹٻے تے چڑھ کے آہدا، تانگھا لہا بھرا دی۔ کئی ہور نشانی؟ ہتھ ٻنھ کے آہدے، ول ول جو نشانیاں پچھدیں، تیݙا کیا لڳدا ای؟ غریب آہدے، میݙو ݙیکھ، میں غریب دا پتر ہئی۔ کاسا بھکا سٹس، قدماں تے ہتھ لا کے آہدے، پتر جو ہاوی، پیارا ناہوی۔ غریب آہدے، نہ روا، میݙی نبھدی ناہی۔ سوہݨے پئے روندے ہو، چھمکاں نہیں مارݨیاں، ہوٹنگ نہیں کرݨی، جیڑھے رووݨ کیتے آئے ہو، میݙی سئیݨ کوں وݙے پیارے ہو۔ جناب عون دی اماں تہاݙی ہنج قبول کرے، حسین دے سوہݨے پتر کوں پئے روندے ہو۔ فقیر آہدے، کیوں ناہوی نبھدی؟ غریب آہدے، دین ناہی بچدا۔ قدماں تے ہتھ لا کے آہدے، توں جو دین بچاوݨ آئیں، توں کوئی حسین ہیں؟ سید آہدے، میݙو ݙیکھ، اوہو غریب میں ہاں۔ جتنے بندے ذاکر ڈھیر ٻیٹھن میری مجلس اچ، میݙے توں چھوٹن یا وݙن، میݙے سینگن ہن تاں حسین دے ذاکر۔ 1400 سال دے بعد سچے کوں سچا آہدن، جھوٹے کوں جھوٹا۔ میں انہاں دا نوکر ہاں۔ امیر المومنین دی تصویر ہے، نال بادشاہ حسین۔ میں تاں وݙے دی برچھی پیا پڑھداں، اݙے ݙیکھ نکے کوں تیر لڳدا پیا۔ حسین کوں گواہ بݨا کے ہک روایت پڑھݨا چاہنداں۔ فقیر آہدے، کھڑ کے تاں ݙس کیوں ٹرئی؟ شبیر آہدے، ٹر کے آ، میکوں پتر سݙیندے۔ تیری سمجھ اچ آ ڳیا تاں شام تک تیݙے رووݨ کیتے کافی۔ اڳوں شبیر پچھوں فقیر، ݙوہیں پیر مرید بھڄدے آندن۔ اکبر دا بابا اتھاں آئے جتھاں جوانی چڑھدا پتر مٹی تے تڑپدا پیا ہئی۔ شبیر پتر دو نہیں ڳیا، کمر تے ہتھ رکھ کے اکبر دو کنڈ چا کیتی ہے۔ فقیر اڳوں ول آئے، ہتھ مل کے آہدے، اݙو آہدے میݙے، اݙو آہدے پیارے، پتر تڑپدا پئی، کیوں نہیں ویندا؟ شبیر فقیر دا مونڈھا ہلا کے آہدے، جتنے تک خیمے ہائی میݙا ہائی، ہݨ اوندے، پچھدا کھڑا ونڄاں یا نہ۔ پچھݨ دی ڈھل آئی، جبریل مونڈھا ہلا کے آہدے، اللہ پیا آہدے میں راضی ہاں۔ حسین۔